Hello les amis, qui délire la Bassilico, j'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo sur la chaîne. Vidéo اللي ما عمري درت اللي صراحة نخلو عملها واحد شي شوية. Alors je pense que vous l'avez vu dans le titre, اليوم on se retrouve pour une vidéo luxe. On va parler de marques un peu plus chères, la maroquinerie, etc. اليوم غادي ندير لكم un unboxing de luxe de la marque Louis Vuitton, mais aussi un petit unboxing Gucci que je vais vous montrer. Je vais vous parler, en fait, je vais introduire le sujet هذا في ma chaîne. Moi c'est la première vidéo fait le sujet. Donc أول حاجة باش نبدا بها غنبدا بان petit disclaimer. Donc انا هاد الفيديو ما كنديرهاش باش نفوح ولا نعيق ولا quoi que ce soit. بالعكس انا جو بونس كو لي بيرسون اللي متبعيني دوبي لونطون عارفين انا كيفاش دايره، عارفين انه هايله كيفاش دايرها، عارفين لي فالور لي برانسيپ ديالها. العياقه والفوحه نو في با بارتي. دونك انا هاد لا فيديو غنديرها للفئه الصغيره اللي عندي في لا كوميونيتي ديالي لي زيز عليها ان فيت تطلع على لو موند دو لوكس، لحقاش سي ان موند ان فيت لي ماشي اللي en fait شويه فيه لو ميستير. et انايا بغيت نقرب لكم هاد لو موند هذا ليكم en vous faisant du contenu spécial في هادشي. عرفت بلي il n'y a pas d'influenceuse marocaine حد الساعه اللي كدير هاد لو جور هذا دو contenu et بغيت نانترودويه لكم انايا. si on a bien sûr n'hésitez pas à m'en dire, mais انا je ne connais pas de youtubeuse marocaine qui fait هاد النوع هذا تاع الكونتوني. دونك انايا en fait غادي نبدا ندير لكم هكايا دي فيديو عندهم علاقه باللوكس، بلي مارك لي غراند مارك de maroquinerie, d'accessoires et tout. حيتاش انا c'est quelque chose que j'aime beaucoup, qui me passionne. ما حد منين كنكبر ما حد كنزيد نتانتيريسا en fait لهاد لو سوجي ولهاد لو موند هذا. اي خديت لا ريزوليوشن داك العام انني نقص من الشراء ديالي من لا فاست فاشن ونولي ان فيت جانفيستي في دو بيل بياس. بحال دابا اليوم باش نبقى كل ساعه كنشري السيكان، كل ساعه نشري السيكان، نجمع الفلوس ونشري ساك زوين اللي غادي يدوم ليا بوندون بلوزيغ زاني. وفاش غادي تبقاو تشوفوا هاد لي فيديو غادي تفهموا بلي ان فيت le luxe, les achats de luxe, les sacs de luxe et tout, c'est des articles اللي كنانفستيسيو فيهم واللي نقدروا نعاودوا نبيعوا ابري بكثر من لا فالور، لحقاش certains sacs, certaines maisons prennent de la valeur avec le temps. C'est-à-dire انايا نقدر نشري ان sac اليوم ب $1000، c'est un iconique, c'est un classique، غادي تزاد ليه لا فالور دون 5 ans نبيعو ب $5000 مثلا. بحال الذهب سي اكزاكتومون بحال الذهب. دونك كاينين الناس كيبغيو يخبيو فلوسهم وينفستيو ويشريو الذهب. انا لحد الان هاد الساعه جيم بوكو لي ساك، سي كيك شوز كو جيم بوكو اي جانفستي في دي ساك اي جاشيت هكايا مره دو بيل بياس pour ma petite collection personnelle. et du coup bah aujourd'hui غادي ندير لكم le tout premier unboxing de sac de luxe. je sais que بزاف ديال الناس ما غتعجبهمش هاد لا فيديو، donc si c'est pas votre tasse de thé, on se retrouve la semaine prochaine inchallah pour une nouvelle vidéo. On zappe la vidéo ما نشوفوهاش et on passe directement à la semaine prochaine. donc هنا en fait غتشوفوا واحد la boîte Louis Vuitton. donc خديت un sac Vuitton من عند un personal shopper mais nouveau. donc en fait اليوم غنديرو unboxing تاع Louis Vuitton, unboxing Gucci. غادي نبداو بلو بتي تيتام باسكو عندي واحد دوزيام نوف وعندي واحد 999. donc en fait عندي خديت ان ارتيكل غوتشي دوزيام مان. دونك غادي نهضروا اوسي اليوم فات لا فيديو على لو دوزيام مان على لو بيرسونال شوبر شنو هو. دونك انايا من نهار جيت لكندا ان فيت كنت كنقلب ان فيت على بيرسونال شوبر. كاسكو سي تو سامبلومون اون بيرسون ان فيت اللي غادي تبقى تقدا لك لي بياس اللي انت ما كتلقاش فاسيلمون سور لو مارشي. خديت une ceinture Gucci. donc هادي en fait c'est une ceinture انا j'aime beaucoup la marque Gucci et كيعجبوني لي سانتور ديالهم لحقاش تا كاليتي بري زوينين وكيدوموا في لو طون. انا pour moi c'est des indémodables. وكنت باغاها في واحد لا كولور تري سبيسيفيك اللي ما لقيتش اون ماغازون، اللي ما لقيتش حتى اون لين. كنت باغا نشريها اون لين ولكن فارفيتش في كاع لي سيت، في لو سيت Gucci اوفيسيال اكسيتيرا ما لقيتهاش. داكشي اللي جي في ابل ا كارت بلانش كي ان بيرسونال شوبر اللي قلت لهم en fait je les ai contactés قلت لهم بغيت هاد لا سانتور هادي هادي لا طاي ديالي اكسترا. سولوني قالوا لي بغيتيها نوفيل ولا بغيتيها دوزيام مان. قلت لهم انا ما عنديش مشكل هاد لا سانتور تكون دوزيام مان، ولكن ليطا ديالها بغيتو يكون 9 de chez 9 de chez 9. دوكو دبروا لي عليها في ميم با 2 semaines je pense et ils me l'ont livré et du coup je vais vous la montrer. donc هذا c'est un article de deuxième main. غنقولش لكم le prix ديالو. le prix ديالو il a coûté un peu moins que en magasin, quelques dollars seulement صراحه une centaine de dollars je pense. mais vraiment ما ندمتش عليها لحقاش الي نيو دو شي نيو دو شي نيو. في الاخر تاع لا فيديو غادي نعطيكم كلكو كونساي على البيرسونال شوبر اكسيتيرا، دي تريك اللي خصكم ديروا، دي تريك اللي ما خصكمش ديروا. دونك جاتني لا كارت دو كارت بلانش افيك لو نيميرو دو سيري ديال la ceinture etc. et du coup bah la ceinture
Alors خديت في هذا اللون هذا un peu beige nude. هذه c'est vraiment une couleur que j'adore chez la maison Gucci. هانتوما شوفوا c'est une couleur اللي كتجي مع كلشي حتى مع هاد لا روب هذه لو بغيت نديرها غادي تجي elle est trop belle. هاد المره خديتها كاليبر شويه غليظ خديتها ميديوم ما خديتش لا توت بيتيت. نتوما كتشوفوا واعره بزاف elle est trop belle vraiment فزت بيها شحال وانا كنقلب عليها شحال وانا كنقلب et فاش شدوا لي ماغازان صافي قلت ليها je vais faire appel à un personal shopper parce que les magasins مازال سادين et مازال je ne peux pas faire des commandes et tout donc جابوها ليا je suis très contente. هادي en fait c'est une ceinture deuxième main شراتها شي وحده ما بقاتش جاتها في لا طاي ولا ما بقاتش عجباتها ولا وعاودات بعتها. néanmoins l'état ديالها il est neuf لحقاش هانتوما كتشوفوا لو جي ديالو لو جي ما فيه حتى شي غيور باقي بلا بروتيكسيون ديالو. شي هاد الاباده البيضاء اللي كتبان لكم c'est la protection اللي كدار هنايا en fait في السداده ديال لا سانتور باقي بالبروتيكسيون ديالو. لا سانتور جديده je pense qu'elle n'a jamais été portée je sais pas وقيلا alors هاد السيده هذه اللي باعتها سوا غتكون جاتها كادو ما جاتش قدها ولا شي حاجه سوا سي با سون ستيل سوا سي هادو هما لي بون زافير فريمون في الدوزيام مان جادور هاد لي بون زافير ديال شي وحده كتكون شرات شي حاجه وندمت عليها جوست ابخي ولا جاتها كادو وما بقاتش عجباتها ولا شي حاجه بحال هكا ولا غلاضات مابقاتش كتجي قدها ولا تخيك بحال هكا. هنا فين كتقدروا ديروا دو très bonnes affaires. Donc هذه premier article c'est la ceinture Gucci كيما قلت لكم la Gucci marron magnifique j'ai hâte de la porter. مازال ما لبستهاش حد الان مازال ما جاتنيش الفرصه انني نلبسها mais franchement هذه elle passe en été en hiver مع toutes les tenues avec un short un jean une robe quoi que ce soit voilà super belle. Et bien sûr j'ai tenu avec le dust bag ديالها و la boîte لحقاش انا ديما كناخذ دوزيام مان كنبغي لو dust bag ضروري. لو dust bag هو هذا en fait فين كتخليو الارتيكل ديالكم محافظ عليه surtout pour les sacs البنات ما عمركم تاخذوه بلا لو dust bag ديالو. et انا كنبغي aussi la boîte باش تبقى عندي in case انا طلعت ليا في الراس شي نهار وبغيت نبيعها. et عاوتاني c'est un des avantages ديال لو luxe c'est que كتلبسوا الحاجه فاش كتطلع لكم في راسكم vous pouvez la vendre مره كتبيعوها بالربح ومره كتبيعوها بالخساره ولكن راه سي جامي فريمون خساره باسكو كوميم كتكونوا ديجا فو لافي امورتي ولبستوها. اي كيما قلت لكم في لي موديل ايكونيك بحال دابا جو سي با موا لو ساك كلاسيك دو شانيل مثلا كي برون لا فالور شاك اني ودابا مع الانكريز ديال البرايسز اللي يوريكم دونك بحال دابا هذاك تقدر تشري كيما قلت لكم في الاول لا فيديو ب $1000 وتعاود تبيعو ب $2000 العام الجاي et qui se passe sans aucun souci parce que ça reste des classiques. Donc voilà, Hada pour le premier article. D'abord, on va le deuxième article, l'article Louis Vuitton, le gros, je pense, les kisos, je pense, faites la vidéo. Et voilà le sac que j'ai pris. Alors, Hada, on a dit qu'on va ça dire qu'on va nous voir les com. هذا الصاك هذا كان كيعجبني en fait أول مرة شفتو خلال شفتو في 2015 ولا 2016. وفاش شفتو j'étais encore étudiante يلا شديت الباك je pense نكون في la première année d'université ديالي étudiante, j'ai pas d'argent, mais je dépends de mes parents, mais ما وقفتش على راسي en fait يلا عندي mon argent de poche en fait باش كنقدر نشري des petites babioles et tout mais j'avais pas d'argent d'excès. On peut dire que je n'avais pas d'argent d'excès. et اول مره شفتو في Pinterest مازال عقله شفتو في Pinterest ينيح والو قلت او ماي جاد هاد لو ساك il est magnifique وفريمون بقيت كنحلم بيه وكنقول او جيسبر شي نهار نقدر نشري. اي فريمون كان كيجيني سي ان ساك اناتينيابل عمري ما غادي نقدر نشري لحقاش سي ان ساك كي كوت تري شير كيبان لي لوي فيتون اون مارك دو لوكس اون غراند ميزون اي كنقول ما عمري غادي نقدر نشري مي بقى في ان كوان ما تيت حلم يعني هذاك فريمون كان هاد لو ساك حلم. اي صافي دازو ليام دازو لي زاني بقى في بالي باقي توجور في بالي c'est-à-dire صافي 5 ans ولا 6 ans هاد لو ساك كنموت عليه كي كنشوف شي وحده هازه ولا كنشوف شي تصويره ديالو في لي ريزو سوسيو فريمون j'ai des étoiles dans les yeux c'est un sac que j'aime beaucoup vraiment راه متقدروش تصوروا. دازو ليام دازو لي زاني لا بتيت نهيله كبرات et خدمات et وقفات على راسها et جاوها des opportunités professionnelles bref et la Nouhaila la petite Nouhaila a commencé à s'intéresser au luxe. علاش parce que bon ما نعاودوش ندخلو في داك لو ديبا مي جو مانتيريس جيم بوكو عاوتاني كيما قلنا لي ساك اي تو اي بديت ما بيتيت كوليكسيون دو ساك دونك كل مره كنشري ان بتي تروك ان بتيت بابيول من هنا من هنا من هنا من هنا على حسب بيان سور اشاك فوا لو بودجي. اي جات واحد النهار اللي جو مو سوي دي ادي نجمع
الصك الاحلام ديالي اللي هو هذا اللي غنوريكم دابا. دونك جمعت اي جا نهار اللي جيت نشريه فيه. دونك جمعت مشيت للمغازان قالوا لي ما كاينش. ديسيبسيون. اوكي دازو ليام عاوتاني قلت اجي نعاود نشوف لو سيت. دخلت لو سيت ما كاينش. تقيت في لا نيوزليتر باش تقيت في ديك لا ليست داتونت. اشاك فوا يرجع ستوك في لو سيت كي كندخل كنلقاه طار. عندك هو واحد لو نيس بيبي واحد اون فيت الباوتش ديال ميكاب. بريف سي ان اوتر ساك مي هادوك جوج عاجبيني والو كاينينش. اشاك فوا ندخل السيت اشاك فوا روبتور. جي ميم ابلي المغازان واش نقدر نكومونديه والو ما كاينش. خاصك تسنى ليست داتونت باتاتي باتاتا. قلت اش غندير ما غندير غادي نكونتاكتي كارت بلانش نشوف واش ils peuvent me le ramener. Et carte blanche en fait باش كيعجبوني انا لي بيرسونال شوبر. علاش en fait j'adhère beaucoup à ce concept لأخاطش en fait le personal shopper كيكون عنده لو ريزو ديالو. c'est-à-dire ماشي كيمشي هو يشري لك من المغازان وصافي. هو بحال دابا كارت بلانش عندهم ريزو في لوروب كامله في لامريك كامله. c'est-à-dire دابا انايا مون ساك راه جابوه ليا من لوروب. Et du coup bah je les ai contactés قلت لهم عافاكم واش تقدروا تشوفوا لي لو ساك راه لي اون روبتور اي تو اي تو اي تو اي تو. قالوا لي وي نجيبوه لك هذا. سيرت il va coûter légèrement plus cher parce que كيزيدوا عليك لي سيرفيس ديالهم سورتو فاش كيكون ان ساك جديد نيو اي سورتو فاش كيكونوا غيجيبوه لك من ان اوتر بيي اي تو. كتزيد لي فري دو سيرفيس لي فري دو ليفريزون كي بوف كوتي ان بو شير. بحال دابا انا يمنوا ليفري من لوروب لكندا دونك سا بريف هادوك سي دي فري كي رونتر اون كونت. ولكن فاش كتكونوا كتعاملوا مع ان بيرسونال شوبر بوندون لونطون اي تو راه كيديروا لكم دو تري بون بري فاش كتوليو دو بون كليون. دونك واحد النهار جي ريسو ان ميساج دايوغ تيرمون جيتي كونطونت سكريني داك الميساج حطيته في انستغرام ستوري لحقاش جيتي تري اكسيتي كوم اون بوز. عرفتو بحال فاش كتكونوا صغار وكتكونوا باغيين شي كادو افيك امباسيونس كيجيبوا لكم والديكم نهار عيد ميلادكم ولا راه كتكونوا بغيت فرحانين. دابا هذا سي ان كادو كو جو مو سوي في انا اي كنت ماشي غير فرحانه. صيفطوا لي ميساج قالوا لي وي غاري جا لو ساك ديالك سي بون اون فا تو ليفري. جابوه لي حتى للدار il me l'ont livré et ما يمكنش تصوروا الفرحه ديالي لحقاش سوني با جوست ان ساك وصافي. دابا انا عاودت لكم لي ستوري باش تفهموا شنو هي لا فالور ديال هاد لو ساك. لا فالور سنتيمونتال ديالو عندي سي ان ساك كيما قلت لكم كو جافي فيو كون جيتي باقا étudiante et كان كيجيب ليا بلي سي كيك شوز كو جو نو بوفي جامي اتاندر حيتاش كان كيجيني غالي et باقي كيجيني غالي. سي une grosse somme pour moi et je pense aussi pour beaucoup d'entre vous. Mais عاوتاني هذا كيما غتشوفوا c'est un classique il est pas démodé depuis des années qui existe depuis des années et la valeur ديالو غادا كطلع. donc c'est génial. نهار غنبغي نعاود نبيعو كاع الا طلع ليا في راسي باغا نبيعو مزيان ان bon prix. bref du coup qui m'a expliqué bah c'est la concrétisation en fait de mes rêves. Ça montre en fait c'est un plaisir personnel que je me suis fait en prenant le sac. C'est كنبين لراسي باللي pendant toutes les années هادو راه j'ai évolué, j'ai travaillé sur moi-même, j'ai créé de la valeur, j'ai زدت طورت من راسي et ça ne me fait que plaisir. Donc d'abord on va les le sac que j'ai pris et bon c'est d'un Louis Vuitton hein. Donc comme je fais donc il j'ai la boîte diallo bien emballée. Donc la boîte diallo iconique Louis Vuitton hein. Et que j'ai le pouch diallo. Donc il y a dit le tote bag diallo. Je vais vous le montrer. Donc il y a dit le tote bag avec le sac à l'intérieur et il dit le petit truc en fait un idée moi je connais mon personal shopper et je vous invite à faire de même aussi. Dis-moi la Louis Vuitton qui déroge carte d'authenticité donc la facture. Donc un idée la facture mes achats daroré. Donc voilà bon il y a la facture à l'intérieur et tout. Voilà باش au cas où هذه ديما je la garde حقا ديما je garde la facture et tout لحقاش الا وقع ليا شي بروبليم في لو ساك باغا نمشي عند لوي فيتون غيقادوه ليا سورتو كو ça peut arriver تقدر لا طوال تقشر ولا يكون ان ديفيكتو ولا ديما il faut garder les reçus ديالكم باش au cas où شي وقع شي بروبليم شي نهار كتمشيو au moins vous avez une preuve ولا je sais pas quoi اللي ça va vous aider انهم ياخذوكم en charge le dégât ولا هذا ولا surtout الا بغيتو تبدلو. انا je connais des personnes qui ont acheté des sacs واللي 2-3 jours après mes proches عجبينهم مشاو عطاوهم un avoir ولا بدلوا لهم le sac carrément. donc مي خصكم تخليو ضروري les pièces justificatives ديالكم. bon le petit sac oh my god Nelly I'm so happy والله العظيم. Alors, je vais vous le montrer.
Alors le sac ابدا قلت لكم قلعوا quel sac j'ai pris في Instagram تا وحده ما قلعت je pense جوج deux personnes ما بين des centaines اللي قالوا لي سميتو et شي وحده اخرى قالوا لي le style mais sinon j'ai pris 1 2 so excited 3. Alors j'ai pris le Palm Springs de chez Louis Vuitton, le mini sac à dos. Oh my god, oh my god, oh my god, oh my god. Hâte le sac, mais comme vraiment c'est un sac qui me ressemble. Je trouve que c'est un sac qui colle à moi, qui colle à ma personnalité, qui colle à mon âge. C'est un petit sac à dos mini. وخيبان لكم هانتوما قد وجهي كبر من وجهي شويه كيهز بزاف. وليت هو اللي كنهز هاد الايامات ما بقيت كنهز دوبي كو جو لي ريسو لحقاش تسنيت نهزو شي شويه ونستعملو عاد ندير لكم هاد لا فيديو دوبي كو جو لي ريسو ما بقيتش كنديها كاع في السكه الاخرين ديالي كنهزو غير هو لحقاش كيجي مع كلشي تقدروا تهزوه سبورت وير تقدروا تهزوه كلاس تقدروا تهزوه تمشيو به بارتو تمشيو به للخدمه تمشيو به لي ماغازان تمشيو به لي كورس انا فريمون هاد لو جور دو ساك هادو اللي كنشريهم فريمون بور تو لي جور عندي ان سول ساك ان سول لي ما كنهزوش طول لي جور وندمت كاع علاش خديتو في ديك لا كولور وفي ديك لا ماتير لحقاش الا هزيتو طول لي جور غادي تخسر اي سي لو غوتشي مارمون لو بلو ديالي نوريه لكم رابيدمون هذا ديجا راه كنت هازه اليوم سي هذا ان فيت سان ساك جو بو با نهز طول لي جور لحقاش الي اون فولور اي تا لا كولور الي اسي ديفيسيل ا بورتي و هاد لا ماتير هادي دغيا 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 ال سابيم دونك مكنهزوش ديما مي quand je mets un prix aussi élevé في un sac la majorité du temps 99% كنبغي دي ساك عمليين اللي غنهز ديما بارتو لحقاش بون انا هكا ما كنبغيش ان فيت نشري شي حاجه غاليه ونخبيها في البلاكار it doesn't make sense كنبغي دي ساك اللي غادي نخدم كل نهار اي هذا ان فيت هذا لو بالم سبرينغز ميني سي ان ساك دو تو لي جور كيهز كلشي كنخشي فيه القراءات الماء كنخشي فيه لي زيربود التليفون الواليت ديالي كنخشي فيه الباسبور كنخشي فيه كلشي دونك جو فو المونطري دونك هاودا كيفاش كيجي داير بحال هكا هنايا فات كتلصقوا سترابس ديالو دونك جو فو لي مونطري فوالا هما دوك كيفاش دايرين اون فيت كي بيان فهاد لو ساك سي كو تقدروا تهزوه دو ديفيرونت مانيير تقدروا تهزوه غير بحال هكا ولا فاش ديروا ليه سترابس تقدروا تهزوه اون بوندولير تقدروا تهزوه اون ساك ادو تقدروا اون فيت كتلعبوا بهادو كيما بغيتو انا هاد الايامات كنهزو بزاف صراحه بوندولير فريمون جو ماتوندي با اسكو فاش يجيني ندير لي بوندولير مي كومون جو في اون فيت كنشد هاد لي دو بحال هكا كنلصق هادو دو بروميير كوتي و لي زوطخ كنلصقهم من هنايا فوالا سا دون سا وكندير ليه بحال هكا وكنهزو اي فرانشمون il est incroyable c'est un sac trop résistant انا فريمون لوي فيتون mon avis personnel في لي ساك اللي عندي لوي فيتون كنعطيكم الضمانه ديالي ils sont très résistants la toile ديالهم incroyable هذا ما كنخاف عليه لا من ما لا من شتا لا من ثلج لا من حتى حاجه باسكو عنده هادو الكوير كحل بحال دابا جو سي كو لو الما بيبي فيو كو عنده داك الريفيتمون هكاك اون بيج كلير اي حاجه كتخسروا اي حاجه كتطبعوا انا بالعاني خديت هذا نوار باش نهزو نمرمدو فين ما مشيت franchement je suis trop contente c'est un sac en fait c'est un sac quand même qui coûte un coût. Alors, actuellement, le sac, le Palm Springs Mini au Canada coûte 2690 $ canadiens sans taxes. Donc avec les taxes, ça coûte les environs de 3000 $. Je sais, c'est un coût. ولكن ما غندخلوش في الموضوع. Donc voilà. هذا كيفاش داير à l'heure actuelle je sais pas واش مازال il est indisponible au Canada mais انا ça fait 3 semaines il était indisponible فاش قلبت عليه فاش vraiment j'ai décidé de l'avoir donc قولوا لي كيفاش جاكم في les commentaires comment vous trouvez le sac il a déjà عندكم هذا le genre de sac n'hésitez pas à me dire quelle est votre expérience معاه واش il a bien tenu في les années واش ما تقشر لكم حتى حاجه واش il a bien vieilli et tout انا ديالي c'est un made in Spain. Et en fait, ce genre de sac, il faut faire très attention parce qu'on aura de deuxième main ou là un personal shopper parce que Kenny fait c'est les imitations donc il met comme dit la facture تكون كاينه et qui compte le numéro de série بحال دابا انايا ديالي oh my god غادي تخسروا mais bon je vais vous montrer le numéro de série هاودا هنايا
qui يكون مكتوب هنا. هذا هو باش كتعرفوا en fait واش c'est un vrai sac ou pas. Et avant d'acheter قولهم يعطيوكم le numéro de série et faites-le authentifier. Vous pouvez juste appeler la maison Louis Vuitton ou leur donner le numéro de série et تأكدوا واش c'est un vrai ou pas. Et aussi, il a que sur un personal shopper, شوفوا la possibilité de rendre le sac. بحال دابا باغ اكزومبل نقدر انايا يجيني هذا نشك فيه بلي سي با ان فري نديه لوي فيتون ندير ليه اوثنتيفيوه ليا سي سي با ان فري نقدر نردو لهم ابخي. اي فرانشمون انا كنتعامل مع كارت بلانش دابا دوبوي تقريبا عام. J'ai jamais été déçue de leur service, ils ont toujours au top, ثقة فيهم واحد الثقة عمياء parce que je les connais personnellement et عارفة الكواليس ديالهم et tout. Et je sais qu'ils font toujours authentifier leur sac et tout. Donc voilà, قولوا لي كيفاش جاكم le sac. أنا صراحة je suis très contente de mon achat. غتشوفوه بزاف هذا في Instagram كنلبسو et في les vidéos, في les vlogs et tout. C'était ma petite vidéo. Donc Lyoma en fait je vous ai montré, je vous ai parlé du fait d'acheter un sac de luxe new جديد من المغازان ولكن à travers un personal shopper. يقدر إلا عجبتكم هاد لا فيديو طلبتوا مني plus de contenu par rapport à ça. La prochaine vidéo تكون l'achat d'un sac de luxe من عند البيرسونال شوبر توجور ولكن دوزيام مان ماشي نوف ماشي من المغازان ماشي بالفاكتور ديالو مي دوزيام مان ديجا اوتيليزي اترافير من طرف واحد لا كليونت ولكن بيان سور ليطا ديالو il est neuf. Donc je pourrais vous le montrer si ça vous plaît et surtout que le prochain personal shopper c'est un personal shopper marocain اللي كاين في الدار البيضاء. اول مره نتعامل مع une personne هكايا مغربيه من المغرب غادي تصيفطوا لي حتى لكندا. دابا actuellement le colis est encore مازال je ne l'ai pas encore reçu mais si vous voulez la prochaine vidéo ان شاء الله تكون l'unboxing vraiment ما نحلش الصاك حتى نحلو معكم في la vidéo نعطيكم tout mon avis وندير لكم vraiment une revue détaillée على لو سيرفيس ديال هذاك البيرسونال شوبر اللي كاين في الدار البيضاء على لو ساك على الباكاجين كيفاش غادي يوصلني اكسترا. ندير لكم vraiment une revue sincère et honnête. Ça sera pas du tout un partenariat. Le sac je l'ai payé هذا حتى هو je l'ai payé. هادشي كامل كان vraiment كنعطيكم فيه mon avis honnête et sincère. Donc quelques conseils عاوتاني pour récapituler si vous voulez acheter un premier sac de luxe. Surtout انا je vais parler على الناس اللي بحالي اللي ما عندهمش une grande collection اللي يلاه باغيين يبداو يشريو les sacs de luxe. بداو ديما des maisons qui ne coûtent pas très cher bien sûr على حساب. Bon ça va vraiment dépendre de votre budget ولكن أنا مثلا كنبدا les maisons qui coûtent moins cher. دابا Louis Vuitton à mon sens c'est la maison de luxe qui coûte le moins cher. عندك Louis Vuitton, Gucci, après Dior, Chanel, Hermès etc. Bien sûr Dolce Gabbana mais Anna pour moi les grandes maisons le meilleur rapport qualité-prix surtout pour un premier achat qui est Louis Vuitton parce qu'ils ont des sacs indétrônables, indémodables qui coûte pas cher. بحال دابا انا كنفكر دابا في لو Neverfull. لو Neverfull مازال je l'ai pas encore ناويه نشريه. لو Neverfull en PM le petit ناويه نشريه ان شاء الله من هنايا للصيف باسكو داك لو جور دو ساك كابا جيم ترو نلبسهم في الصيف. دونك بروبابلومون من هنا للصيف تشوفوني ولا بيتيتر نجيكم معايا ناخدو لو Neverfull en PM. كنفكر aussi في le Alma bébé d'Amier. C'est un indétrônable, c'est un indémodable qui est ما بين les classiques ديال la maison Louis Vuitton ils prennent de la valeur chaque année. Bah voilà quoi, هادشي اللي كاين. Si vous avez n'importe quelle question, n'hésitez surtout pas à me la poser en commentaire. Vraiment انا هاد le sujet vraiment هاد le sujet كيعجبني بزاف. واو دي ماما هذا السوجي كيعجبني بزاف et j'ai envie de vous proposer plus de contenu par rapport à ça. Donc n'hésitez surtout pas à me poser des questions اللي عندكم لتحت في البلاصه ديال لي كومونتير وانا جي ريبوندر ان شاء الله في لا بروشين فيديو. لايكوا لا فيديو الا عجبتكم وشاركوا القناه الا اول مره تحوا على لا فيديو ديال اليوم مازال ما شاركتوش. انا دو مون كوتي جو في دي énormes bisous نتلاقاو très prochainement ان شاء الله فيديو جديده. Gros bisous. Bye bye.